جیجا ماما ٹر گئے ذہن بڑا کے سوچت صحیح کتنا ماں پیار کریں دی ہے کتنا مال کے واسینے نال لے دی ہے ایک دفعہ پتر ماں علاوے یا بیٹی ماں علاوے پورے نہڑے میں جو خوش دی کے نسے دیئے آج میرا پتر ماں دانا بھی دے آج میرا پتر پاپے دانا بھی دے نوجوانا او ماں کو کیا پتا جدے علامر تے تاڑے پئی وڈے دیا جدے علامر تے آج قبلہ لنگر پئی پکے دیا اے کتنا علی سی کائنات نال علی سی میں بڑھڑی ماں نال سی او کی میں سناوا جرا ماں کو دڑکے دے دے او کی میں سناوا جدے کلوں جدا بابا ڈر دے ڈر کے علی دے قبلہ بابا جی ڈھیر سارے علاقے پھری ودا تاؤ سے دے علاقے ایک بزرگ ملی آیا دے مولی صاحبہ ہاتھ بدینا دعا مانگ میرے اللہ میرے پترہ کو ہدایت دے میرے پتر چار لیکن چار میرے نال لے دے کر نہیں زمینہ دیتم جائیداد دیتم گھر دیتم مکان دیتم اور چار پتر علیحدہ بیٹھن منہ تے دہدا کیرے پتر دے گھر وچ روٹیاں سی کیرے پتر دے گھر وچ لنگر سی ہاتھ بچی بیٹھا کلہ پیو چار پترانوں پھلے نہ رہ گئے توڑے غریبی ڈاکٹر مجاہد صاحب توڑے مزدوری کرے نہ رہ گئے میری پرویش کمی تنسی جیتی تیرے پالڑ وچ کمی تنسی جیتی میرا ٹوٹا زمین دنسی ویچیا میرا پوتر کل بڑا تھی سی دکھ مک ویسل ملک پیو پڑھایا ہے خان پیو پڑھایا ہے تعلیم دیتی ہے آج ہوں بابے کو آنکھیں سر نہ کھا آج ہوں بابے کو آنکھیں ابا تیرا تا دماغ خراب تھی گئی ہے آج ہوں بابے کو تڑکا دے مہے علاوے ہاتھ بچی بیٹھا جل پیو دے اگو تڑکا دے علی نہیں دل ماں دے اگو تڑکا دے علی نہیں رب تارشی حل ویلے بلکہ سجنائی چاکھاؤ کائنات چہر شاہ ملوے دی میں کیا نسا کیا ملشی ہیرے موتی لال جواہر ہر مرض دی یار دوا ملشی اتھا کی ساما دیا ہوت لائے ویتھا ساتھ سیدھا غذا ملشی تو دنیا آمر چھاڑ ودا نا پیو ملشی نا ماں ملشی بڑی مہربانی میرا سائیں ہاتھ جامن والا اللہ کے لئے ہاتھ سلامت فرماوے وہ بندہ زندگی اج محتاج نہ تھی یہ بیٹھا آگا جوان میں کیا دے سوڑا ہر حسرت ہر ناز منے دی اما ہے جگ تو ود کے پیار کرے دی اما ہے جگ تو ود کے پیار کرے دی اما ہے اے سونے آتے کو کیا دساوا مشکل وقت جو آوے ہاں اولاد ہوتے مشکل وقت جو آوے ہاں اولاد ہوتے پلکا تو پڑیال وسے دی اما ہے پلکا تو پڑیال وسے دی اما ہے جگ تو ود کے پیار کرے دی اما ہے جگ تو ود کے پیار کرے دی اما ہے ہر
वध के प्यार करे दी अम्माई मेरा पाक रब कुरान दे अंदर फरमांदा है वाबिल वालिदैन ihsana वालिदैन नाल ihsan कर वालिदैन नाल ihsan कर जदों अगर बंदा 7 हज कीती वदा है 7 मसीता बनवाई खड़ा है मिंबर रसूल ते बह के बैठा डबके दी चोट ते गाल पिया करे ना बुढ़ड़ा बाबा नाराज बुढ़ड़ी मां नाराज ओंदे हज करन दा फायदा काए नहीं किबला बाबा जी मसीते बनवावन दा फायदा काए नहीं मेरा पाक नबी फरमांदा है बुखारी शरीफ दी हदीस मुबारक है मेरा पाक नबी फरमांदा है ना घबरा ना परेशान थी अगर पैसे काए नहीं जुर्रत आमन दी काए नहीं अगर चाहे मैं हज करा सवेरे सवेरे उठी के खुश थी के अपने बाबे दे चेहरे को दिखा कर जो है अपनी अम्मा दे चेहरे को दिखा कर अल्लाह फरमांदा है जलई में देख से हुणा हज कर रही 15 लाख भरी आई मालिक दी मर्जी है कबूल कर रहे ते भावे न कर रहे लेकिन टिक्का लग गया है कि हाजी बन गई है लेकिन नबी फरमांदा है सवेरे सवेरे उठ के खुश थी के मां दे चेहरे को देख खुश थी के बाबे दे चेहरे को देख दिल खुश थी के अब्बे ते अम्मा दे चेहरे को दे दई अल्लाह मकबूल हज दा सवाब दे दे अल्लाह मकबूल तू उम्र दा भी सवाब दे